سلام سلام كبرات خاتلت نايز مدب كميت خونو نحجي غاز استفل علي وانا عوز بولكو زعبا يحيز لكم مسئي زلغو سناي مكتا ويلا غماي نسي عيلو ما بمرت كم قدمي ويلا غماي ويلا غماي نسي عيلو ما بمرت كم قدمي قد ما مقصالنا ها خموترو لايك متوقع انرسى بمجمري اخبرات قاتلتي ابزنا عدي انجليز وات زينا لو زخ انت ايزبل ابريدي ايرنا بريطانيا 6000 حتت عقبه كترزي ايزبل حدا العلوي منيستر عدي انجليز زمدب ز خمزلو حبيرو مالتي زحجت مالي قدمت مال استحب على 30 مال استحبري مالتي زمچم نتم سدتنيات اب عدي انجليز زلو طعم زينا يكونن زغولو صغيركا مسيخه ابتي وحسنت كرهبولو يخيل يزبلكا يو بوتا مس بصحكا كاو خطر زخا نابزي رخ مولسخا صبغ نغير ايكونن the dock side here the trucks must snake through the town it makes them much more vulnerable to this the police do what they can with the resources they have از گودای نای سدتنیاسی کمزی ولا زن هاگرات اروپا ول امریکا گل خمز دقی سن سنحاسی هندبت گله زبرابر ازلو ولا ته حزب زبرابر زلو خونی سمعاکا بحافظه نريو خلنا غن ازي ناي سدتنياتات بوليتيكا ازي بقى ان شاء الله وعي خوين زلو ابزن اروپايان هاجرات ابعل امريكاون لكخمو بمليونات زقصرو سدتنيات يا معامه زاتو زلو I'm so angry. British immigration is completely out of control and nobody is willing to speak up about it. Our politicians aren't saying anything. I don't know if it's political correctness or what, but nobody is even mentioning what's happening with this British immigration problem. ابعد انجليز كبرات قاتلتي ابعد عمت كنداي غنزو يوم زطفون سدتنياتات ندحريلنا ازي بوزحي ابز خمت عزو زلوغمسي اب 2023 3.7 بليون باوند اتفيوم نسدتنياتات مئلي طراح حجي كابتي تقلال حاجز زهبو صقما سواديو نسدتنيات ابقالوت هاجر ازلو خونو خولو غله ندحري انياسي 28.9% يزخون زلو مالتي نايكلتشن 23 انا نزارب زلنا نايكلتشن 23 ندحري انايو 4.3 بليون باوند يماتفيو ابا عمدينا نزارب زلنا ابا عمد سلازي ازي بوزح غنزبي مزطفو زلو نستفلالي سدتنيات كا እቲ መንበሪ ገዛውት ስለስሰአን አብ ሆቴላት የም ዝቆምጥም ዘሎ አብ አድ እንግሊዝ ራህ አይኮነን አብዚ አብ ሆላንድ ውን ልክዕኹም ማለት ብፍላይ ነዞም ትሕት ዕድመስ ሆቴላት እናተኻረዮም ዝቆምጥም ዘሎ ሕሰቦ ናይ ሆቴላት ከዓ ናይ መግቢ ናይ ገለ ብሙሉእ እንድሕር ፀብፂብናያስ ንመዓልቲ 2300 የጥፍውሎም ህሉ ኣዝዩ ብዙሕ ገንዘብ እዩ ስለዚ ንዕኦም ዘዋፅኦም ናብ ከም በዓል ሩዋንዳ ዝኣመሰላ ኣፍሪቃውያን ሃገራት ሰዲድካ ብትሕት ዝበለ ዋጋ ንክትኣልዮም ይንዖም ዘርቦሖም ማለት እዩ እቲ ዘውፅኦ ገንዘብ ከዓኒ ውሑድ ኮነሎም እንደገና ነቲ ፖለቲኮኦም እውን ዝጥዕሞም ምክንያቱ ከም ዝብለኩም ዘለኹ እዚ ናይ ስደተኛታት ፖለቲካ ኣዝዩ ኣዘራብዩ ኮይኑ ዘሎ ኣብ ዓዲ እንግሊዝ በዚ ናይ ስደተኛታት ጉዳይ ዝኾነ ሓገዝ ትደልዩ ሰባት ኣብዚ ሓፍትና ሜሪ ማግደሊን ዘውፀቶ ሜሪ ማግደሊን ደበሳይ ማለት እዩ ዘውፀቶ ሓበሬታ ኣሎ ናብዚ ቴሌፎናት እዚ ክድውሉ ትኽእሉ ኢኹም ኣብዚ ንህለኩም ዋላ ስእሊ ገይርኩም ገለ ሓዝቦሞ ሓገዝ ሕተቱ ብሓፈሻ ግን እንድሕሪኢና ዮ ክቡራት ተኸተልቲ እቲ ኣብዘን ሃገራት ዘሎ ስደተኛ እቲ ዝበዝሐ ሓታት ዕቑባ ኣይኮነን ዝገርመኩም ነገር እቲ ብስራሕ ምክንያት ብዝተፈላለየ ሓዳር ምክንያት ገለ ናብዚ ሃገራት ዝኣቱ ዘሎ እዩ እቲ ዝበዝሐ ካብዘን ሃገራት ላቲን ኣሜሪካ ካብዘን ሃገራት ናይ ኤሽያ ዝኣትዉ ማእለያ የብሎም ስደተኛታት ሓተቲ ዕቑባ ኣይኮኑን ግን ደቂ ዚ ሃገር ዘግነት ዘለዎ እንተተመሪዖም ይመፁ ብስራሕ ኢሎም ይመፁ ኣብዚ ብዙሕ ዓመታት ምስ ገበሩ ናይ ዝዓዲ ናሽናሊቲ ድዮም ክወሃቡ መቐመጢ ወረቐት ድዮም ክወሃቡ ንሶም እዮም እቲ ዝበዝሐ ወላ ኣብዚ ዓዲ ሲ ንሶም እዮም ዘለዎ እቲ ቀንዲ ሓታት ዕቑባ እንድሕርኢናዮ ሲ በፃቢዒ ዝቁፅር ካብቲ ብዝሒ ስደተኛ ካብቲ ብሙሉእ ካብቲ ቶታል ዝበሃል ስደተኛ ሲ ንኣብነት ኣብ ሆላንድ እንድሕርኢናዮ 800 ድገለ ቲ ሓታት ዕቑባ ሕሰቦ 92 ሚእታዊት ናይ ስደተኛ ኣብ ሆላንድ ዘሎ ሲ ብስራሕ
ብሓዳር ብገለ ዝመፀ ድኣ እምበር ስደተኛ ሓታት ዕቑባ ኣይኮነን። ነዚ ግን ነቲ ህዝቢ ንኸተረድኦ ኣዝዩ ኣሸጋር እዩ። ቀፂለስ ክቡራት ተኸታተልቲ፣ ኣብዚኣ ኒሄምያ ዘርኣይ ብዛዕባ ንሕናሲ ከም ፀለምቲ ገለ ኢልና ንዛረቦ ነገር ኣሎ ማለት ሲ ብጣዕሚ ዝገርም ነገር ሕጂና ንመሃረሉ ዘለና ኣብ ዓድና ማዓር ክንደይ ኣተሓሳስባናሲ ብጣዕሚ ተሃስዩ ከም ዝመፀ ዘረዳእካ እዩ ንዕቀት ከም ዘለና ማለት እዩ። ንስማዓ ያስከ ሓንቲ ፀዋ ዋዕላ ናይ ኤርትራን ኬፍ ዘይትበን ፀለምቲ ሓቂ ንሕና ከዓ ፀለምቲ ኢና ንብሎ ከም ባህር ማለት ግን ሽመልቆ ከያ ኣነ ካብ ዝገርመክ መሊቓትን ዘይትፈልጥ ቋንቋ እዚኣያ ግን ኣነ ክሪኦም ከለኹ ብጣዕሚ እዮም ጥዑማት ሰባት። ድሓደ ኤርትራውያን ራሲስት ነገር ኢና ኮም ስለኒ ብፍላይ ኣብ ዘይወዳ ዓድና ማለት እዩ ከምኡ ባህር ኣለና ብፍላይ ንዩጋንዳውያን፣ ኬንያውያን፣ ሩዋንዳ፣ ኮንጎ ዝገለ መልታት ገለ ክብድ ትብል እያ ንዓይ ኣይኮነትን ብሓፈሻ ማለት እየ ዋላ ክሳብ ሕጂ ዋላ ኣብዚ ኤሮጳ ኮይኑ ገለ ሰብ ይጥቀመሉ እዩ ንነብሱ ከም ፀሊመ ሓስባን እዩ ኤርትራዊ ዝገርመኩም ነገር እዚ ግን ኣብ መፃፅ ኣለዎ ኣባ ናብ ኤርትራውያን ጥራሕ ዘይኮነ ብሓፈሻ ንሕና ምስቶም ካልኦት ኣፍሪቃውያን ንነብስና ከም ካልእ ጌርና ኒና ንሪያ ከምዚ ፀለምቲ ኢልና ኣይነ ሓስባን ኢና ገለ ብዙሕ ካልማል ኣለና እንድሕሪኸ ብሓፈሻ ግን ኣብቲ ህዝቢ ኣፍሪቃ ዝበሃል ኣዝዩ ዝንቡዕ ዝኾነ ኣረኣያ እዩ ዘሎ ኣብ ፀሊምን ፃዕዳን ማለት እዩ ኣብ ዝኾነ ዝበለፀ ነገር ኩሉ ግዜ ፃዕዳ እዩ ዝሕሰብ ንኣብነሲ ሕሰቦ ሕጂ ትገርም ነገር ወላ ብሕልምኻ ገለ ከምዚ ፀሊም ድስቲ ፀሊም ጀበና ገለ መለ ከምዚ ርኤ ገለ ድሕሪ ኢልካስ ከምሞት እዩ ዝሕሰብ ከምሞት እዩ ዝሕሰብ እንድሕር ሓዘን ኣሎ ኮይኑ ኣብ ሓደ ስድራ ፀሊም ክዳን ኢኻ ትኽደን ትፀሊም ኩሉ ግዜ ምስ ና ሓዘን ምስ ሞት ምስ ሰይጣን ሰይጣን እንታይ ሕብሩ እንድሕሪ ኢልካዮ ፀሊም እዩ ዝብለካ እንድሕሪ ሓደ ፀሊም ሰብ ገለ ርዩ ወላ ኣብቲ ሕብረተሰብና ታንታይ ኢታ ክንደይ ፀልም እዩ ሸይጣን መስል ይብሉካ እንድሕሪ ሓደ ፅቡቕ ፃዕዳ ሰብ ምሻሉ ቀይሕ ወዲ ገለ እንድሕር ሪኦም ክንታይ ይብሉ ዋ እታ ምክኤል መስል ይብሉ ረእዮ ሕጂ። ስለዚ ዝንቡዕ ዝኾነ ኣረኣያ እዩ ዘለና ኣብቲ ፀሊምን ፃዕዳን። እዚኣ ንህምያ ትብላ ዘላ ከዓኒ ኩሉ ሰብ ክእረመላ ዘለዎ ነገር እያ ማለት እዩ። እቶም ካልኦት ኣፍሪቃውያን ከማን ትግርኛ ስለ ዘይሰምዑ እምበር እምኒ ገይሮም ምጎዮ ኢና ነይሮም። I don't care if I'm the first person to say this, but us Somalis are not black. We don't care. There's too much black in Africa to be worried about Somalis claiming not to be black or not. It's none of our goddamn business whether you're black or not. Thank you. We don't care. ኣብ ክንደይታ ድኽነትና ሲ ማልያ ዘይብሎም ኤርትራውያን ይዕቀበን ዘለዋ ሃገራት እየን በዓል ኡጋንዳ በዓል ሩዋንዳ በዓል ኢትዮጵያ ንበዓላ በዓል ኬንያ። ስለዚ ሲ እዘን ሃገራት እዚአን ጸለምቲ ገለ መለ ንብል ንሕና ይዕቂበናና ዘለዋ ስለ ዝኾና ድኽነትና ንፅወር ኣንቲ ድኻ ድኻ ሕማ ሰነብ ቀፂልና ንሪኣ ክቡራት ተኸታተልቲ ካብዛ ዘገረመትኒ ነገር እያ እዛ ቪድዮ እዚኣ። ከምቲ ንፈልጦ ናይ ኤርትራዊ ነገር ኩሉ ግዜ ኣብ ኩናት እንዲ ዝነብር ምሻሎ እንተቐቲሉ ሚሊታሪ እንድሕር ገይሩ ገለ ጥራሕ እዩ ኣብ ዓለም ሲ ገለ የበርክት ኣለኹ ኢሉ ዝሓስብ ማለት እዩ። እተይ ነገር ንድመስለካ ድሕሪ ግዜ ክትሪዮ መስዋዕት ሲ ሰብ ሂወቱ ኣብ ኤርትራ ትፅቡቕ ነገር ሓላትስ ክንዲ ወተሃደራት እዩ ድስዋ ብሬከር ዓለም ኣነ ኣብ ጋዜጣ ሓዳስ ኤርትራ ገለ የንብብ ነረ ቀደም መስዋዕታ ዳሕርነት ገለ ገዲ ተኣምኖ የጠራጥረካ እዩ ኣብ ውድ መፅእ ዛንከታት ዋ የጠራጥረካ ጥራሕ ዘይኮነስ ብግብር ኮተራ እዩ መስዋዕት ዋጋ ሓርነት ነይሩ ተዝኸውን ሲ እቲ ብምሉኡ ብፃዩ ኣብ ጎኑ እንዳተሰውዐ ዝረኣየ ተጋዳላይሲ ሓርነት ኣይረኸበን። ምክንያቱ ንሪኦ ኢና ዘለና ንባዕሉ ካብቲ ሃገር ሃዲሙ ወፅኡ ደቁ ኩሎም ሃዲሞም ከይዶም ወላቲ ኣለኹ ዝብ ዘሎ እውን ማለት ሓላፊ ገለልካ ትገልፆ ዘለካ ወታደር ደቁ ዳርጋ ብምልኦም ደገ ዝወፁ እዮም። ስለዚ እንታይ ንምንታይ እዩ ወላቲ ዋጋ ተኸፊል እዩ ዘዛርብ ማለት እዩ። ሕጂ ሰብ ክፈላለዩ ዘለዎ እንታይ እዩ ኣብ ድፋዕ ዝግበረን ኣብ ኩንነት ኣብ ሂወት ኤርትራዊ ዝነብሮ ዘሎ ነንበይን እዩ ኣብ ድፋዕ ሓደ ብፃይ ካብ ክንዳኻ ስለዝተሰወአ ኣብቲ ሃገር ገለ ሓርነት ኣምፅኡ ገለ ኣይኮነን። እዚ በቃ ብፃይነት ክበሃል ይኽእል እዩ። ብፃይነት ማለት ግን ፖለቲካዊ ራእይ ዘለዎ ወይ ገለ ፖለቲካዊ ለውጢ ዘምፅእ ዘሎ ብቲ ሃገር ገለ ማለት ኣይኮነን። ማለት ሰብ ከምኡ ክገብር ይኽእል እዩ ትብል ኣብዚ ብተግባር ርአ ኣነ ከምኡ ሰብ ኣነ ኣብዚኣ ወትኹን ዝተሰውዐ ሕጂ ሓንቲ ካብቶም ፍፃሜታት ኣውሲ ብሬን ሒዙ ስለዝነበረ ሸሪጥ መራሕ መስርዒት ወትኹን ኮፕራል ሕጂ ኣነ ውግእ ኣይፈለጥኒ ነታ ምስተሰውአ ነታ ሸሪጥ ከውፃ ደለ ከውፃ ኢለ ፍትን ነረ ነታ ሸሪጥ ከውፃ ሕጂ ይትኮሰኒ ከኣሎ ንዓይ ብዝሕቲ ያ ግን ይትኮስ ከም ዘሎ እምበር ናብ መን ከም ትኮስ ዘሎ ኣይፈለጥኮ ነረ። ሕጂ እቲ ተወልደ ፀጋይ ዝበሃል ነይሩ ሰርጀንተ እዩ
هذا قدميت مسرح مسرح مرح مسرح هذا قول عبت بلبني بات بلبني هذي بات مبالسينا أنا ترى إن كابرين كوتو ترى حسابي دلنا كابرين كالعلامة ما قال سب كبار مهني أتقرب بزي أصل الجبر مالك إذا خمزي كل شيء إذا خم فولت هو لاتناسي سبكتن إذا بروباغانداي بروباغانداي هم تقول دلوا مالسي قدم قومي مسرحنا يوتدر الناس قومي مالتي أبزينا جرزي بحات أسماتي تكسرلو كم وتهدر إذا زبل زلنا أي بحق تغيروا دين زبل حتو يقبري مخنياتو إرتراوس بوزي حيقيرو بوزي حيقيرو مالسي زغلو إرتراوي أب عودو خينات زغوروسي حسوتي مالتا يكونن أب قبرقن دحرتو خينات زمتس نقر انتاي يلناي ناقن حات تزلن أزوم بمولوم واقا خفيلوم تسوي عوم سنكيلوم قلملة زولوم زولوب زي بمولوم ندوكوم كمان وحسنت كهوبو زغولو سوات هيكون ناي قزار اسوم حساب زلووم سوات كمان هيكون حجي اندحر مسواتي موقعتي جيغننت اندحر ناصنت حرنت زيهبا كخوينو سي نمنتاي خاطو واغات خوفلو زلا ازي يخملس زلوو حجي ازي بمولو ايرتراوي كابتا هاجر زوصون نزي يزصل زلو مخنياتو هغدفني ايرتراوي بتحاسسبا ابتيس ان حدني دو كبلو دري زلو اتي نعوز صلا ايرتراوي خاني سغرو دوب زوص مخنياتو تدو تاز صلا ايرتراوي أب زيرو يوم دو أبلي لمو زلو بتكنولوجي زيرو بتحساسبا زيرو بتمرتي ولا حان تخطبات حط خل زي بلكا تماهيركا ولا حارخ السر حي تخل ناس انت يبلكا سلازي بخوم مغنيات يوم بستفال عليه ملكعو أبو تدرنات راح زقوس قوسو حق خبلي تسمع عمنيقا بهكا خستوخم زقبرة أب دفع انتو قويقو حار درافا يوم تقولكا كم زبا قبرنا ناب زبا خيرنا بزبا توقوسنا لهم هكا خوات حالفا يكونتن مكينا نزور كا أبقد ميخا آزي قفح بيترولا بقبو نقدميت كتريي دماء يحقزكا أما أكل بدحريخا نزقبر من قصقاسات نختعزة بزحقزكا نيش تمستياتارلو حسب أمو ندحريتنا تأمدكا نقدميت متمات انتقواريسكا بقصبة تقاچو ندحريت كتعزب نقدميت نخيت سقوم زحوزوخا مسانا خلال كتل اليوم جدا سلزقونا دما نتاب دحريت التريئة كمستيات سأل صانيحكا قولي حلقة عزابا نحلوف كتمهارو اللو تمكرو خد قسمو اللو انبر او اخت نبر اي كالني نلوغن صباحان كتنبر اللنقن زيادة نقدميت متأمات كدليئكاي لعلي اتن قفح بيترو اتكروغا اتان اشتو بيترو مستيات ندحريت متأمات انتو خوينو قن نقدميت متأمات اقواريسكا نموتن دحرتن كتحنقت أنيها سلازي ندحريت عايتي تأمن زيكونس زنو حق زيخا نقدمي تمتمات زبالة سعي تصفهم حاوهم تصفهم زبالة زولو نايو حق الساي من اسيو نعايو خردان كتقبران زولو تاريخ مالت كم موكسي ندحريت كولي حنا بالكا تريعو دا أمبر نعوخ دق ما يكون كانت نبر زبازح ارتراوي بكا وتهادر كوينوس جيغننات نايز باو قنبار كدقم قالو خوم زبال اتحساس باي زولو على ما بيبت حلا انتاي اذا خير زولو خمي اذا خون زولو ابز خمانا يكون انزولو سلازي اذا زولو من اسيون نقد ميت انتاي كقبر يخيل دا امبر اندحر بدحريت انتاي تقيرون دا بلا نعوت راح تذكر اندحر زنبر كوينو نقد ميت كقسقس اي كئلني هكدف كان زي اي عرم يمز فولتوا اندحر اذا تاريخناتنا كم وعيتي وعيت خمز اللام سيلنا اندحر زي دقاقيمنا يا انها ساسات اندحر كيرا ناتنا سلطان ون مسأي زبكع إلهم سلوز حاسبيهم كساب حجة ريوز اللهم نبمولو كبرتات هزبي إرترا أفريسهم نزا حزات النار لخم مأسريت كوين إلهم زحاسوا نعات راح نايو تدرنا رو خمس قبرنا رو أب نقفا خمس تقبر رو نعات راح كل جيزة أب هزبي إرترا كل الزبلوا كاب تخالع عالما ونقرك عطسوا أبي لهم حزوخا مالتي نسنت حمسا من دحر دابليا علما نارفا عاتخيتا نتأس تأمرن سمعتن ندامة إزخي أبدا حجي وانزي من سايد الدلوين موت أبدا حجي وانزي من سايد الدلوين وخلو نقر نزي من سايد هم تقاملون تذيكينا نسلا ربحا هقر نسلا ربحا هزبي نسلا ناتنتنا نحرنتنا قزيان تقتلو كودون تعبيو كافري سقا موصا انت لميدو موشات تلميدو جين سبح تبخدرنا هم ذيكين أنا 100% فلدي نلو ما عند حزي يزمت أخو مدى بزي مثل مكتتالكم النامس قونكو أبكات سالي بخالو تحسي الرغبنا
ወይ ባጉማዬ ወይ አጉማዬ መጽ አይሎ ማብመረት ከምቀደማዬ ወይ ባጉማዬ ወይ አጉማዬ መጽ አይሎ ማብመረት ከምቀደማዬ